ہمے وڑا رجب یک بدعتی توکا، یک بدعتی شنگ مسلمانانی توکا کہ آ 22 رجب خیرات کناں اور ای خیرات امام جعفر صادق نیمگا نسبت کناں کہ ای امام جعفر صادق پیدائش روچیں۔ اور در حقیقت ای چہ شیعیاں رافضیاں چہ اتکا، چمارا چہ نہیں۔ اور ہمے روچ 22 رجب روچ امیر معاویہ رضی اللہ تعالی عنہ وفاتی روچیں۔ تو امیر معاویہ وفاتی خوشی منائینگ واسطہ ای خیراتا کناں اور نسبتا کناں کہ امام جعفر صادق اے پیدائش روچیں۔ حالانکہ ای اشیا ہچ وڑیں بنیادی حدیث نیست، بلکہ یک جوڑتگیں قصہ بیان کناں کہ یک بادشاہی دربارا یک غریبی مردمی یا مزدوری مردمی جنین اودا کارا یا، تو آئی اچانک امام جعفر صادق ملاقات کو تو آئی جست کو، گوشتی، تو کئی؟ آئی گو، من امام جعفر صادقاں اور ہر مردمی کہ 22 رجبا منی نام سرا خیرات بداں، گڑا اللہ تبارک و تعالی آئی سیر کن۔ اتفاقاً دراجیں قصہ خود ساختہ ایشاں جوڑ کتا روافض میشم سرا و مسلمان ایشی کنگ آیاں۔ تو حتیٰ کہ اوشی ایشی امام جعفر صادق 22 رجب خیرات کو نام سرا اور پدا اللہ تبارک و تعالی سیر کو۔ یعنی ای وت جوڑتگیں یک قصہ آں، ایشانی بنیادا اور وتی عبادتاں جوڑ کناں۔